اللہ الرحمن الرحیم۔ ما انی شروع کتا، شروع کنگاں بنام خدا، مزنیں مہربان رحم کنوکے۔ داستان حضرت یوسف علیہ الصلوۃ والسلام مختصراً۔ حضرت یوسف علیہ الصلوۃ والسلام گوشاں کریم ابن کریم ابن کریم ابن کریم، یعنی شریفتریں مردم، چوکیں شریفیں مردمی ء، چوکیں شریفیں مردمی ء، چوکیں شریفیں مردمی ء۔ تا چار پشتا۔ یوسف و نبی ء، آئی پد یعقوب ہم نبی ء، یعقوب پد اسحاق ہم نبی ء، اسحاق پد ابراہیم ہم نبی ء۔ چار پشتا نبی ء۔ یوسف علیہ الصلوۃ والسلام۔ اے گوشاں، عرب گوشاں کریم ابن کریم ابن کریم ابن کریم۔ یعنی کریمی مردم، گوشیں هذا رجل کریم۔ یہ مردم سکیں شریفیں مردمی، شرف والائی۔ یہ انچینی ء حضرت یوسف علیہ الصلوۃ والسلام۔ واہن کریمی ء، پتی ہن کریمی ء، پیروک ہن کریمی ء، بن پیروک، مسترین پیروک ہن کریمی ء۔ یہ کہتا یوسف بن یعقوب بن اسحاق بن ابراہیم علیہ الصلوۃ والسلام۔ نی ابراہیم پت و کافری ء، آزر نامی، بت تراشی ء۔ آئی بت تراشت و بت عبادت کتا۔ بل یہ چاریں پشت سک شر تا۔ و یوسف علیہ الصلوۃ والسلام کسان ء گنڈو ء واب دیتی۔ ہمیں واب دی کہ 11 استار انت و ماہن و روچے من سجدہ کو۔ پتی حال دا۔ پتی یعقوب علیہ السلام ء۔ پتا گو یا بنی لا تقصص رؤیاک لإخوتک فیکیدوا لک کیدا ان الشیطان کان للانسان عدوا مبینا۔ یعنی تی یا یوسف یہ قصہ مگوش، تی برات اشکنہ، اے واب قصہ میار، براتاں تی سرا زہر کئے، گڑا تی گوں تو مکر کنہ، تی دشمن با۔ و شیطان یعنی مردم دشمن، مردما فساد فرمائنی۔ براتا گوں براتا جنگ دا۔ گڑا آئی ادر کہ اے قصہ گوش، برات یا اشکت۔ پرچے کہ یہ 10 برات تاں، دگہ ماتی چک تاں، دو برات تاں، یہ دگہ مات چک تاں۔ 12 برات تاں درستی۔ و حضرت یوسف وتی حقیں برات نام بنیامین۔ آ برات کہ آ ماتو چک تاں، آ مات چک تاں، آن مستریں برات نام یہودا۔ یعنی دیا مروچی گوشیں یہودی، یہودی، یہودی۔ یعنی یہودا ہما یہودی نماسگ، ہما یہودا نماسگ۔ یعنی اے قوم بلائیں نام کپتہ یہودی۔ فلانی یہودی ہے۔ یہودا چوکو۔ اے ہما یہودا نماسگ، اے یہودی بیتہ۔ ہما قوم دیا مروچی یہودی گوشگ بی۔ نی آ براتاں شور کو واد متا کہ اے برات مئے پتا سک دوست بی، بیا اشیا گار گم کنے۔ گڑا مختصراً ہمشیں براتاں شور کو، شور ہمیں بی کشنی۔ گڑا یا براتے گوا ما کشتی۔ کشگ شر نہ، مئے شمئے برات، اشی دل شرتر ہمرا۔ چاتیا دور دے، قافلہ کایاں، قافلہ وت چنان براں، چی ملکا در پدر بی رو، دگہ جاہ سر کپی۔ گڑا ہما فہمے کو آتکا فانک پتا، ہنی مئے براتا مارا دے، ما بریں فلان جاگہ، چراگاہ ہیں، بہارگاہ ہیں، نرتع و نلعب، لیب کنیں ما، ورزش کنیں، ہنی گوشیں ما پکنک کنیں، رحلہ کنیں، نی ما بریں ہمونگو۔ آئی گو نہ، ما شمئے سرا اطمینان نبوں۔ شما منا وت چوک دیگی نہ۔ گوشی ما ہر چو راست گوشیں، تہ مئے پت مئے سرا بھروسہ نہ کنے۔ ما آنچیں یعنی ما وت برات دشمنے، کئیت برات دشمنے۔ و بالآخر براتاں باز گوش پتا چوک دا۔ یوسف علیہ الصلوۃ والسلام چلا چکاپت و برتے ودا، نی بو ہما چات کنعان دور دا۔ چو کشگی گنے ہمودا ایر دا ہما چاتا، نشتیں جاہ ٹپتاں، یک قافلے یات، قافلہ مصر روگا تاں۔ قافلہ آپ ڈول یردا کہ آپ وریں، چرے او مردمی چات توکیں۔ ہما قافلہ و ہما مرد توار جا، او قافلہ بیا گدا کہ چیے؟ یا بشرا ھذا غلام۔ بشرا آ قافلہ مسترہ۔ یا بشارت، بیا ادا چوکے، آ چوکے کشیں۔ ہدر کی براتاں وتا زار کو، او یہ مئے غلام بیتا، مئے نوکر بیتا، تتکا شتا۔ دامائنا کہ شاگوال نہ، تتکا مای بہا کنے۔ و شرا بثمن بخس و دراهم معدودة۔ زورتے واجہ پہ کم کے بہا کو، آیاں زر ورگی نیا۔ رامان سری مصرا کپ۔ یہ قصہ ما دائیں آرتا انشاءاللہ تعالی، و مزید ما قصہ دیما بران کنو۔ و انشاءاللہ کہ چک شمے فہما بیائیں۔